واجہ بجار صاحب، ایجوکیشنسٹ عبدالوہاب صاحب و ادبی و چاگردی شخصیت کے بی فراق صاحب و اے انسٹیٹیوٹ ءِ سربراہ مئے تنگہیں برات محمد حنیف آسکانی بلوچ صاحب و میڈیا پرسنز، ٹیچرز و منی چکاں، اسٹوڈنٹساں، شمارا درساں، شمئے درسانی یکجہتی، یک جاگہ نندگ و سر شہید زاہد ءِ یادگاری دیوان ءَ برجاہ کنگ یک مزنیں سکینے، یک مزنیں میسجے، کلوہے، پیغامے، دیمروی ءِ جنزے۔ و اے من گندگا آں 10 سال انت کہ سر شہید زاہد ءِ توار ءَ، آئی ءِ گوانک ءَ، آئی ءِ وژن ءَ دیما برگ ءِ واستہ مئے چک و ٹیچرز یک جاگہ بئیگا آں۔ بلے نی سلولی، کم کم ءَ، مدان مدان ءَ اے فکر، اے یکجہتی دیما روگا انت۔ اواسس گرامر اسکول ءِ گوما یک ہسٹری بندوک انت۔ باز اسکول ءَ گوادر پرائیویٹ اور سرکاری، بلے اے اسکول ءَ تاریخ رقم کتگ کہ اے اسکول ءِ بہر ءَ یک بلاہیں شہادت ءِ، اسیسی نیشن ءِ نصیب بیتگ۔ ما ایشی ءَ را بلاہیں اپارچونیٹی ءِ سرپد باں اور ایشی پشت ءَ مزنیں فلسفہ ءِ بندوک ایں، ایشی پشت ءَ مزنیں سوچ ءُ پگر ءِ بندوک ایں کہ ما یک انچیں خطہ ءَ تعلق داریں کہ آ خطہ ءِ تہا علم ءِ دشمن و رژن ءِ بدوا ہمینچو باز انت کہ نہ صرف شہید زاہد، بلکہ ما ایبٹ آباد ءَ وقتے کہ دورہ ءَ شتگ اتیں، اودا ما دیت کہ سنگئی یک چاگردی تنظیم ءِ عمر اصغر خان ءِ، عمر ءِ مردم یک جاگہ اتاں۔ عمر ءِ مردماں گوشت کہ عمر is here, عمر موجود ات، ما وت دیست، انچو کہ ما زاہد ءَ گندگا اتاں، عمر ءِ اسٹیچ موجود ات، انچو کہ سید ءِ گندے کہ چوک ءَ سید ءِ مجسمہ موجود انت۔ ہر مردمے کہ کردارے داریت، آ نمیران انت، آ نمیریت، آ زندگ انت، پرچا کہ آئی ءِ کرد زندگ انت۔ شما زاہد ءِ کرد ءَ زندگ دارگ ءَ ات، شما دم نہ برتگ ءَ، تسلسل اشی توک ءَ پیداک کنگ ءَ ات، کنٹینیوشن پیداک کنگ ءَ ات۔ کنٹینیوشن ہما انت کہ روت، روت، روت وتی جاگہ ءَ گری و منزل کنت۔ ما چکاں ہمے گوشگ لوٹاں، مئے درسانی چک ہمدا وانگا آیاں، اے چو سبیا و سوبیا ءِ وڑ ءَ اے درست منی چک انت کہ ایشاں وترا داشتگ اسکول ءِ توکا برزی، جالی، مشکلات، کمی، بیشی، بزگی، ہر چیز بیتگ، لیکن ما اے ہمیشہ زانتگ کہ اے مئے اسکول انت، مئے چکانی وانگجاہ انت۔ ما صرف ہمے نصیحت ءَ کناں کہ شمئے ہمے کتاب کہ ایشی واسطہ شما امتحان پاس کنگ ءِ زورا جنگا ئے، اے کتاب ءِ جند ایوکا شمارا پاس نہ کن، بلکہ ہمے کتاب ءِ ریفرنس بکس، ہمے کتاب ءَ گوں نزیکی داروکیں دگہ ہزاروں لکھانی کتاباں کہ لائبریریاں موجود انت۔ اگاں شما گندے چیپٹر ءِ سرا زور بدئیت، تو شما سمجھا کئیت۔ شمارا ہچ ضرورت نہیں کہ دگری ءَ جست بکنے۔ ایگزامینیشن ہال ءَ شمارا ہچ ضرورت نہ کہ شما دگہ جاگہے پٹ ءُ پول کنگ ءِ کوشش بکنے، ہما اداروکی یا کہ ایمرجنسی وتی سرا میارے، اے وڑیں قیامت وتی سرا بے میارے کہ باندا ایگزام ءِ منی تیاری نے یا مرچی پیپر بئیگا من چطور بکناں، بلکہ کنسپٹ ءَ بہ سرپد بیتاں۔ اگاں شما سوشل سائنس وانے، اگاں شما مطالعہ پاکستان ءَ گندے، اگاں شما دینیات و اسلامیات و کیمسٹری و فزکس ءَ زانگ ءِ کوشش، ما یک چکے ہر روچ گندگا، ہر جاگہ چیزے بی، چی فزکس، اے فزکس ءِ سوال پرچا چو بیت، چیا چوش بیت، چیا چو بیت۔ انچو گوشی کہ کیمسٹری، ما ہمے محسوس بیاں کہ اے زندگی سجیں لمحہ ہر جاگہ محسوس بکن کہ اے حرکت، اے موومنٹ، اے جنز کیمسٹری ءَ گوں تعلق داری، اے گوں فزکس ءَ تعلق داری، یا کہ آ بلائیں فلاسفر ءَ وانگ شروع کا یا ہسٹری ءَ گندگ شروع کا۔ ریفرنس بکس کہ شما وانے، اسٹڈی کہ شما کنے، شما امتحان شما واسطہ ہچ حیثیت نہ داری۔